بسم الله الرحمن الرحيم. Good morning, dear students. Today we shall complete our discussion regarding to the aggravating circumstance according to Egyptian penal law or the aggravating circumstance of Egyptian penal law. Egyptian penal law provided certain aggravated circumstance. For example, premeditation, ambush, usage, specific means for committing crime, like poison, terrorist purpose, and all of such circumstance we discussed in our material or discussion from lectures ago. In last lecture, we begin our discussion in one of aggravating circumstance, recidivism. Recidivism consider one of the aggravating circumstance. And there are three types of aggravating circumstance of recidivism: simple, repeated, and hardened. In last lecture, we discussed simple recidivism, and we said that according to article number 49 of Egyptian penal law, such article stipulated and codified the rules which regulates simple recidivism. Such rules built around the following. One, the cases of simple recidivism. Such article stipulated certain cases for simple recidivism, which give the judge discretionary power to elevate or to aggravate the circumstance. The first case, any sentence feel or felons of felons penalty who get a felon penalty. Okay. Either life imprisonment, aggravated imprisonment, or imprisonment, and later he or she commits any felon or any misdemeanor thereafter. The second case, any sentenced felon whom get a detention penalty for or its period where 1 year or more. 1 year or more, it means it ranged between 1 year to 3 years, the maximum limit of detention penalty for felon or misdemeanor. Felony, as we said in such regard, means that judge applied or use discretionary power to mitigate a penalty. And later, he or she commits misdemeanor before the lapse of 5 years. So, certain case consider limited recidivism or the type of limited recidivism. Such 5 years starts from the date of serving or expiring the penalty. And we said that. Also, the third case is any sentenced felon who get a detention penalty, its period less than 1 year, or sentenced with fine for commission of felony or misdemeanor. Later, he or she commits a misdemeanor similar, and that's the difference between such case and the previous case. Before the lapse of 5 years, starts from also the date of issuance the
said judgment. And also, we said that according to Article number 49, legislator consider theft, swindling, breach of trust similar in such regard. Also, vilification, fraud, insult, defamation, similar in such regard. And according to Article number 50 of Egyptian Penal Law, in the case of recidivism, which prescribed in Article number 49, similar recidivist, judge may pronounce the ruling inflicting more than the ceiling legally determined by the relevant article. That is the consequence which may or could take place by the judge in the case of simple recidivist, but must not exceed twice the ceiling which provided in relevant article. However, the period of either aggravating imprisonment or imprisonment must not exceed 20 years in any case. Such restriction put a limit of applying the previous rule or the previous consequence of Semble or is a consequence of Semble recidivism. Today, we shall discuss another type of recidivism as aggravating circumstance, repeated and hardened. Repeated recidivism, provided in articles numbers 51 and 52 of Egyptian Penal Law. Such articles stipulated and codified the rules which regulates repeated recidivism. Example. One. According to Article number 51, twice conditional penalties, each length for a period at least 1 year. Okay, yeah, 1 year or more. Or when the sentenced field get a penalty with three custodial penalties, one of them at least for a period of 1 year or more for committing either theft, swindling, forgery, hiding stolen objects, breach of trust, or attempt to commit one of the previous crimes. And later, such a felon commits another crime, either theft, swindling, forgery, hiding stolen items, breach of trust, or attempt to commit such crimes. It means that another or newest crime must be similar to the previous crime in description or nature. In such a case, and after the sentenced felon had been sentenced with the previous penalty for crimes prescribed before, judge could then, that is a consequence of repeated recidivism. The sentenced felon in such a regard could be sentenced by the judge with aggravated imprisonment ranging between 2 to 5 years. 2 to 5 years, instead of applying the rules which is stipulated in Article 15.
According to article number, Fifty-two. Whom consider? Oh, whom revolted? And repeated. Restivist. According to the previous article, article number 51. In such a case, the judge or the court, instead of inflicting the penalty, according to the consequences of which are described in article number 51, the judge could decide in such a case to consider such recidivist, habitual recidivist. Once the court concluded from the crimes, circumstance, or the motives, or defendant's criminal record, history, or his or her personal status, that there is a serious possibility that he or she could commit a new crime. In such a case, the court could rule to detain such recidivist inside one of labor institutions which had been established by a presidential decree which determined its organization and methods of treating the structure, the system, and the methods of treatment prescribed in such presidential decree. The defendant should stay in such an institution until the Minister of Justice. It means that duration in such regard unlimited and based upon issuance of order, releasing order from Minister of Justice upon the request of an institution's administration, parole board officers, and approval of public prosecution, board of detention for such recidivist inside the institution had not exceed 6 years in such a case. So the previous article put or provide only maximum limit of detention 6 years, no more. اتكلمنا في المحاضرات اللي فاتت يا أولاد عن الظروف المشددة للعقوبة. قلنا إن الظروف المشددة للعقوبة بعضها عينية وبعضها شخصية. وقلنا الظروف المشددة للعقوبة منصوص عليها في قانون العقوبات، واتكلمنا عن الظروف دي. قلنا إن هي بتتراوح طبعا، أو هي بتتنوع بين سبق الإصرار والترصد واستخدام أساليب معينة زي استخدام السم في القتل، الغرض الإرهابي. كل دي ظروف مشددة للعقوبة. وبدأنا نتكلم على العود كظرف مشدد للعقوبة، وعرفنا العود واتكلمنا على أسباب تشديد العود، وقلنا إن العود هو إن يعني أن شخص أو الفاعل يرتكب جريمة أو أكثر بعد الحكم عليه بحكم بات من أجل جريمة سابقة، ويترتب على توافر تشديد العقوبة، على توافر هذا الظرف المشدد، إن إحنا القاضي بيكون هنا ليه سلطة تقديرية إن هو يشدد الإيه؟ العقوبة. وبدأنا نتكلم على العود، وتكلمنا على أنواعه. قلنا إن في عود بسيط وعود متكرر واعتياد، وقلنا العود البسيط نصت عليه المادة 49 من قانون العقوبات اللي حددت حالات العود البسيط،
وقلنا ان هي بتنحصر في الحالات الثلاثه الاتيه: اولا اللي بيتحكم عليه بعقوبه جنايه وبيثبت عقوبه جنايه. عقوبه جنايه يعني ايه؟ يعني اعدام طبعا. اعدام طبعا مش هتخش هنا ضمن الحالات العود لانه هيعدم. اوكي، لكن هي دي عقوبه جنايه برضو: سجن مؤبد، سجن مشدد، سجن. اي عقوبه باي مده، اهم حاجه انها تكون عقوبه ايه؟ جنايه. ويثبت بعد كده انه ارتكب جنايه او جنحه، ايا ما كان نوع الجنايه وايا ما كان نوع الايه؟ الجنحه، وايا ما كانت المده. الحاله الثانيه اللي بيحكم عليه بالحبس مده سنه فاكثر، بالحبس لعقوبه الجنحه سنه فاكثر. سنه فاكثر يعني ايه؟ زي ما كنت بقول من شويه، يبقى من سنه ل3 سنين. ويثبت بعد كده انه ارتكب جنحه ثانيه قبل مرور ايه؟ 5 سنين من انقضاء العقوبه، من انقضاء العقوبه او من تاريخ سقوط العقوبه بمضي المده. انقضاء العقوبه يا بالتنفيذ يا بسقوطها بمضي المده. الحاله الثالثه اللي بيحكم عليه لجنايه او جنحه بالحبس مده اقل من سنه. اوكي؟ او بالغرامه. ويثبت انه ارتكب جريمه مماثله للجريمه الاولى. يبقى هنا يختلف طبعا الحاله السابقه، ان هنا لازم يبقى فيه تماثل. وقلنا ان المشرع في الماده 49 اعتبر ايه بقى؟ السرقه والنصب وخيانه الامانه متماثله. متماثله. العيب والاهانه والسب والقصف متماثله. والقانون ما بيتطلبش ان تتجمع هذه الحالات، بل يكتفي ان يتوافر احداها، احدى الحالات الثلاث، عشان يعتبر ده عود بايه؟ بسيط. ويجب ان تتوافر بلس الكيس اللي احنا قلنا عليها دي، الجنرال كونديشنز اوف ريسيدنس. اوكي؟ طيب ده فيما يتعلق بحالات العود البسيط. الاثار المترتبه اتكلمنا عليها في المحاضره اللي فاتت، قلنا الاثار المترتبه على توفر العود البسيط تكمن في ان القاضي يجوز، ركزوا معايا هنا، بالسلطه التقديريه للقاضي هنا بتخش in discretion power of judge. اوكي، ان يحكم باكثر من الحد الاقصى للعقوبه المقرره بشرط عدم تجاوز ضعف هذا الحد. اوكي، ومع هذا وفي جميع الاحوال المشرع حط لي ليميت، قال لي مده السجن مشدد او السجن ما تزيدش عن 20 سنه. اوكي، واجاز المشرع اذا سبق حكم على الجان بالحبس لسرقه او نصب ان يحكم عليه في حاله العود، ان طبعا بالمراقبه. ده بالنسبه لحالات العود البسيط. نيجي للعود المتكرر، اتكلمنا عليه في محاضره النهارده. عود متكرر يعني ايه العود المتكرر والفرق بينه وبين العود البسيط؟ العود المتكرر هو ان الجان يرتكب جريمه معينه يحكم عليه فيها بالإدانة بحكم بات، ثم يرتكب جريمة جديدة من نفس النوع اللي هي الحالة الأخيرة، أو هو نفس الإيه الشرط الموجود في الحالة الأخيرة في العوض البسيط، ولكن العوض البسيط سنة فأقل بالنسبة للحالة. علة التشديد هنا إن الجاني لما يسبق الحكم عليه بأحكام بات ويرجع يرتكب نفس النوع من الجرائم تاني، ده هنا بيعتبر ايه؟ او بيديني انديكيشن ان إيه؟ ان مفيش ردع، ان العقوبه دي لم ترضعه. فالمشرع هنا الجايد لاين اللي بيشتغل عليه والميكانيزم اللي بيشتغل عليه انه بيشدد العقوبه، بيتعامل مع السيفيرتي اوف بينالتي وسيله للحد من الجرائم المستقبليه. ده صح ولا غلط؟ طبعا في الفلسفه التشريعيه، في فلسفه علم الاعقاب الحديث، طبعا الكلام ده يعني احنا قلنا مش مقبول الى حد كبير، وما بيحققش بالفعل الرادع، ولكن هو ده المشرع. احنا هنا غير الاجرام، علم الاجرام شيء والكريمنال بنتي ثوري او نظريه العقوبه شيء ثاني، احنا بنتكلم على الاحكام اللي موجوده في قانون الولايات في قانون العقوبه. والمشرع بيعتبر الحالة دي إن في ميل إجرامي واضح نحو ارتكاب هذا النمط من الجرائم، وعن خطورة إجرامية واضحة واستهانة بالأحكام. المشرع اللي بيعتبر كده عشان كده بيشدد العقوبة في هذه الحالة
فضلا عن ان هو بيعتبر انها بتكشف عن عدم تحقيق العقوبات لغرضها، سواء في الاصلاح او التاهيل او الردع. فهنا بيبدا المشرع يشدد العقوبه، واذا كان زي ما قلنا هنا قصه تشديد العقوبه واثرها في الحد من ارتكاب الجرائم في المستقبل هنا محل النظر. طيب ايه حالات العودة المتكرر؟ حالات العودة المتكرر بتكمن في الآتي: أولا ارتكاب جرائم من نوع معين، أوكي، زي مثلا جرائم الأموال. يشترط في هذه الحالة أن يكون الجاني عائد وفقا لإحدى حالات العودة البسيطة، وأن يكون سبق الحكم عليه بعقوبتين مقيدتين الحرية، كلتاهما سنة على الأقل، أو بثلاثة عقوبات مقيدة الحرية، أحدهما لمدة سنة على الأقل، وذلك لسرقة، إخفاء أشياء مسروقة، نصب، خيانة أمانة، تزوير أو شروع في هذه الإيه؟ الجرائم. ثم يثبت لارتكابه لجريمة من نفس النوع: سرقة، إخفاء أشياء مسروقة، نصب، خيانة أمانة، تزوير، تمام؟ ولا يشترط أن نفصل بهذه الأحكام بين هذه الأحكام فترة زمنية زي حالات العود البسيط، يعني هنا ما يشترطش ال5 سنين. لا، هنا عود مؤبد. وإذا توافر الشرطين السابقين اللي احنا قلنا عليهم، القاضي ليه انه يحكم، وده الكونسيكونس اللي هيترتب على العقد المتكرر عليه، بالسجن المشدد من 2 لـ5 سنين بدل من تطبيق الأحكام المنصوص عليها في المادة 51. في المادة 51. وللمحكمة إن هي تقرر اعتبار العائد هنا مجرم معتاد الإجرام، حتى يتبين لها من ظروف الجريمة وبواعثها، ظروف ارتكاب الجاني، ظروف الجاني ماضي، إن هناك احتمال جدي لإقدامه على اقتراف جريمة جديدة. في هذه الحالة بتحكم المحكمة بدلا من ده إن هي بتودعه في إحدى مؤسسات العمل اللي زي ما قلنا بيصدر بشأنها أو تنظيمها قرار من رئيس الجمهورية، إلى أن يأمر وزير العدل بالإفراج عنه، ده بعد اقتراح البورد أوفيسرز وموافقة النيابة العامة. ولكن هنا طبعا هنا المدة مش محددة، مدة بقائه في هذه المؤسسات. لأن ليه مش محددة يا أولاد؟ لأن ده مرتبط بغرض الرضع، وقلنا فاكرين الانديترمنت بينالتي، فاكرينها يا أولاد الانديترمنت، اللي هي أساسا المشرع ادى فيها القاضي السلطه ان هو يحكم بنوع العقوبه، ولكن ترك مده العقوبه للبورد اوفيسرز. هنا ده يعتبر تطبيق مشابه ليها. اوكي؟ كمان المشرع اعتبر قتل الحيوانات لتلاف المزرعات في الماده 54، انه يحكم في هذه الحاله، بيحكم طبعا أو إذا كان ارتكبت الجريمة، ارتكبت هذه الجريمة قتل حيوانات بغير مقتضى أو الإضرار بها أو سماع أو شروع في ذلك، أو ارتكبها عليهم بما يوفر الظرف المشدد واللي بيصعد هذه العقوبة الجنائية. لأن الحكم على الجاني بعقوبتين مقيدتين الحرية، كلتاهما مدتها سنة على الأقل، أو 3 سنوات، أو 3 عقوبات مقيدة الحرية إحداها لمدة سنة أو أكثر، هنا بيكشف عن خطورة إجرامية. ده فيما يتعلق بالريبيت. نيجي للهابتشل أو هاردنت ريستفست. الهاردنت ريستفست provided in article number 53 of Egyptian penal law. Such article stipulated and codified the rules which regulates hardened recidivism as a follows. According to article number 53, hardened recidivism as O take place. O consider if any recidivist whom had been sentenced to aggravated imprisonment. So such article put condition for consideration sentenced felon hardened recidivist
such a condition built around. Get a penalty or getting a penalty with aggravating imprisonment according to article number 51. Oh, when he or she had been considered habitual or repeated trespass, and later he or she commits one of prescribed crimes in such article again within 2 years starts from the date of release. In such a case, the court had to rule to detain such a recidivist inside one of labor institutions, which stipulated Article 52, until Minister of Justice issues releasing order upon the request of parole board officers and approval of public prosecution, relevant public prosecutor. Period of detainment in such a case must not exceed 10 years. 10 years. According to article number 54 of Egyptian penal law, judge in such case had a discretionary power for applying the rules which is stipulated in article 51 and sentencing the recidivist according to the rules which is stipulated in such article. In the case of committing crime of or who prescribed in article number 355, 356, 367, 368, if the period of each were two custodial penalties were at least 1 year or three custodial penalties, one of them at least were 1 year or more. In such a case, if such a fear later commits another crime of similar those prescribed in article number 355, 367, after the last judgment of such previous penalty. اتكلمنا في العود البسيط، العود المتكرر. آخر حاجة هنتكلم فيها فيما يتعلق بالعود الاعتياد على الإجرام. الاعتياد يعني إن الشخص المحكوم عليه عنده عود متكرر واتحكم عليه بالسجن المؤبد، أوكي، عملا بالمادة 51 من قانون العقوبات، أو اعتبر مجرما اعتاد الإجرام ثم ارتكب خلال سنتين من تاريخ الإفراج عنه جريمة من جرائم منصوص عليها في المواد اللي احنا قلنا عليها 355 356 376 368 من قانون العقوبات. هنا المحكمة بتحكم بإيداعه في إحدى المؤسسات العمل إلى أن يأمر وزير العدل بالإفراج عنه بناء على طلب البارول بورد او اقتراح البارول بورد افسرز موافقه النيابه العامه. وهنا زي برضو حاله العود المتكرر لا يجوز ان تزيد مده الايداع باي حال من الاحوال عن 10 سنين. يبقى هنا المشرع حط لي سيلينج او حط لي حد اقصى لمده الايداع 10 سنين. في الحاله اللي فاتت كانت 6 سنوات، وده بيعتبر من التدابير الاحترازية تاني وهو وجوبي. فالمحكمة لا تملك سلطة الاختيار في هذه الحالة. المحكمة في هذه الحالة يجب ان هي تودعه في المؤسسة عكس الحالة السابقة. طيب، هذا فيما يتعلق
بالريسيتيفيزم او التايبس اوف ريسيتيفيزم. هنتكلم بعد كده على الجنرال رولز او الجنرال ريكوايرد كونديشنز فور ريسيتيفيزم ان ايجيبشن بينال لو. قبل ما نتكلم عن لو حد عنده اي سؤال او اي استفسار يتفضل. حد عنده اي سؤال او اي استفسار في الجزء اللي فات اللي احنا شرحناه؟ مفيش؟ طيب نتكلم على الجنرال كونديشنز او الجنرال رولز او الجنرال برينسيبلز which regulates recidivism. اول حاجه نتكلم عليها الفاينل اند بيرمبتوري جادجمنت with a sentence for a crime. Judgment must be issued by either an ordinary court or exceptional court if it did that, if it had the power or jurisdiction to adjudicate for public law crimes. Second condition, or second, judgment must be issued with an original or initial penalty. Original penalty. Okay. Which may be codified either in penal code, in penal law, or special law. According to the later condition, twice points had to be clarified. One, judicial authorities whose each adjudications are considered in recidivism. The second, the previous, the provisions which considered a basis of recidivism. Regarding to the judicial authority whose had the power to issue its adjudication with consideration of recidivism, as the following. One, ordinary courts. Ordinary courts are considered the official, the original jurisdiction which have the power to adjudicate a criminal case. Two, issues, to issue the judgment with recidivism, and their adjudications are considered in recidivism. State security courts. State security courts are those all considered special formation or special form of courts, which organized by state security law and emergency law. Third paragraph of article, or third best of article number two of the Republican decree of law, which issued in 1964, stipulated the formation of Supreme State Security Court and defined its competence and the rules which regulates its formation. Such a court basically apply the provisions of penal law regarding to crimes they consider and adjudicate. So, the penalties which included in its adjudication are considered basis for recidivism. In the field or in the case of recidivism, only criminal judgments issued with original penalty. Okay, so the ordinary courts consider the original jurisdiction which had the power to adjudicate criminal case or actions, verdicts in criminal case, and the verdicts are considered
in the case of relativism. In addition, judgment or verdicts which issued by civil courts include penalties for some crimes. For example, offenses against code, court sanctions crimes. Such a penalty, in spite of their actions by or although it issued by civil courts, are considered a basis or considered in the case of of relativism. Also, military courts. Military courts, such courts, have the power to adjudicate or to issue verdicts only in military crimes, and the penalties for such crimes, jurists are unanimously agreed that its verdicts are not considered in relativism, must not consider in the case of relativism. As for mixed crimes, which Paris in one figure civilian, one figure military, which are ordinary crimes, which may be committed either by one of armed forces officers or soldiers, and those of similar rank, which considered crimes because of their or the position of its perpetrator. The majority of jurists agreed that the penalties in such a regard for mixed figures crimes must be considered in the case of relativism. Also, state security courts. State security courts are those special forms or special courts which organized, provided, determined, and organized by state security law and also emergency law. Third paragraph of Article number 2 of Republican Decree of Law, which issued in 1964, stipulated the formation of the Supreme State Security Court and defined its competence and the rules which regulates its formation. Such courts basically apply the provisions of penal law regarding to crimes which they or consider within its provision and consider and adjudicate. So the penalties which included in its adjudication are considered a basis or considered in the case of relativism. In the field of relativism, only criminal judgment, only criminal verdicts issued within an either primary or original penalty, whether stipulated either in penal law or any special law, shall be take into consider in such regard. In such regard. The surveillance, which is stipulated in decree number 98, which issued in 1945, regarding the homeless and suspect
could also consider in relativism or as a base of relativism because it considers an primary penalty, primary. Similar imprisonment in relation to penal law and criminal procedure law or any other law according to article number 10 of such degree, and therefore it considered a base of relativism and governed by the same rules. According to article number 17 of juvenile law, number 124, which issued in 1949, rules which stipulated the rules which govern, which regulates the rest of it, don't apply for juvenile under 15 of age, because rest of this very important point, rest of it includes an aggravation of penalty that is in contest with juvenile's personality, whom consider in most cases a victim of those circumstances which surrounding them. Therefore, the measures which apply in such a regard or take in such a regard against them must be educational in nature rather than punitive in nature and be totally outside the scope of penal code. The verdict must be issued only in felony or misdemeanor. We still explain the general principles of relativism. General principles. The verdict must be issued only for felony or misdemeanor, so violations or infractions excluded in such a regard. According to Egyptian penal law, the crimes which considered in the scope of relativism must only be a felony or misdemeanor, so violation excluded in such a regard. Many penal laws apply the rules of relativism for violation, for example, French penal law, Greek penal law, but Egyptian penal law excluded violations from applying relativism, or Egyptian penal law doesn't consider violation or infraction a piece of relativism. No matter if a new crime were complete or just attempt, no matter also if the defendant were perpetrator or just accomplice. So there is no difference between perpetrator and accomplice in regarding to consideration relativism. Consideration relativism. Verdict must also be considered valid at the time of committing any crime and must not be expired either for reason of blanket amnesty or issuance of a new law which justifies conduct, or for expiration of the suspended sentence as a result of passing 3 years without committing a crime. So, such cases could not consider in the field of relativism. Note that the expiration of penalty according to the rules of limitations don't affect
on the consideration of recidivism. Proving that the perpetrator had committed another new crime, it's a new condition. The commission of subsequent crime is prerequisite for recidivism, as it indicates to availability of recidivism for the accused. Without such conditions, recidivism would not be arise. Also, either Egyptian, French, Belgian law, like most of legislations, there is no difference between intentional and unintentional for either the previous or new crime. So, recidivism shall be considered in the case if the previous crime were intentional and new crime were negligent or careless or reckless. On another hand, however, new crime must be totally independent, isolated from the previous crime. It means that new crime must not be merely means to get rid of legal effects which may be arise from the first crime. Egyptian legislator, whether in penal law or special laws, has stipulated a particular rules which regulates recidivism as well as its effects, and it is clear from reviewing the rules as a follows. One, Egyptian legislator has restricted the scope of applying recidivism system only for crimes which committed by perpetrators who were over 15 years of age. Perpetrators in such regards means perpetrator and accomplice, and at the time of committing crime. And this is what the legislator restricted or stipulated as a restriction in articles number 17 of juvenile law number 31, which issued in 1974, or article number 101 and 1, which is to be now of law number 12, which issued in 1996, child law. The second rule, aggravation of penalty due to recidivism, is optional. For example, or consider a discretionary power of judge and falls within the scope of judge's discretionary power, whether well form of recidivism. The degree and extent of aggravation of penalty due to recidivism varies according to its form, as we discussed before. Finally, the effect of availability of recidivism is not limited to initial or primary penalty only, but rather it permits to impose the complementary or supplementary penalties in the case of recidivism. Recidivism also in its form and cases, which is stipulated by the legislator, may be general, specific, permanent or temporary, sample, hardened, or
sample hardened or repeated. And it may also be a mixture of such description. اتكلمنا في الفقرة اللي فاتت دي يا أولاد عن شروط العمل، حددنا حالات العود بسيط متكرر اتيات، وبنتكلم دلوقتي على شروط العامة للعود. الشروط العامة للعود يا أولاد تكمن في الآتي: أولا، سبق صدور حكم بعقوبة نهائية. بعقوبة إيه؟ نهائية. تاني حاجة، ارتكاب جريمة جديدة. تالت حاجة، ثبوت سبق ارتكاب الجاني لجريمة يكون بمعرفة المحكمة. نيجي لسبق صدور حكم بعقوبة. الحكم الصادر بالعقوبة لا يكفي لاعتبار المتهم عائدا مجرد سبقه ارتكاب جريمة، ولكن يجب أن يكون هناك حكم نهائي بعقوبة. حكم نهائي مش بات. بات ده بعد ما يستنفذ طرق الطعن، بعد ما يستنفذ النقط. نهائي كاف. يستوي أن يكون هذا الحكم النهائي محكمة جنائية أو محكمة مدنية ولكن خدت اختصاص جنائي، زي إيه؟ زي جرائم الجلسات. حد هيقول لي محكمة مدنية بتصدر عقوبة، أقول لك أه في بعض الأحيان. زي جرائم الجلسات. ويستوي أن تكون العقوبة صادرة من جهة أو محكمة محاكم عادية أو محاكم استثنائية، كان الأحكام الصادرة من محاكم عسكرية على مدنيين زي ما شرحنا بالتفصيل من شوية. ولا يلزم أن تكون العقوبة قد تم تنفيذها قبل ارتكاب الجريمة الجديدة. ممكن يكون العائد هارب من تنفيذ العقوبة طالما العقوبة ما سقطتش. وإذا انقضت العقوبة بمضي المدة لعدم التنفيذ، هرب لحد ما المدة سقطت، فإن ده لا يمنع من اعتباره عائدا متى كان اعتباره لم يرد إليه. يبقى احنا هنا إيه مرتبطين برد الاعتبار بخلاف انقضاء الدعوة اللي بتأخذ حكم البراءة. يشترط في الحكم ده أن يكون حكم صادر بالإدانة بعقوبة أصلية، ودي من شروط الحكم. الحكم الصادر عن المتهم صادر عشان يعتبر في العود لازم يكون صادر بعقوبة أصلية. لذلك إذا كان الحكم ببراءة فلا يعد سابقة في العود. بيلحق بالحكم بالبراءة أو ياخد نفس أحكام الحكم بالبراءة الأحكام الصادرة لوجود مانع إجرائي زي انقضاء الدعوة الجنائية بالتقادم أو الحكم البات، وبيأخذ حكم البراءة الصادر لوجود مانع من موانع المسؤولية زي الجنون والسكر والإجراء الإكراه أو أي مانع من موانع العقاب زي صلة القرابة في إيواء الهاربين من العدالة أو الإبلاغ عن الجرائم في الحالات النص عليها المشرع. ولا يعد الحكم الصادر بمجرد تدبير احترازي سابقة في العود، لازم يكون صادر بعقوبة أصلية. زي تدبير اللي بتطبق على الأحداث، واللي احنا زي ما قلنا وشرحنا من شوية بتاخد هي بيكون لها طبيعة تعليمية أكثر منها بونيتيف أو طبيعة عقابية. والتدابير دي اللي هي منصوص عليها سواء في قانون الأحداث أو قانون الطفل، كما لا يعتد بالعقوبات لا التكميلية ولا التبعية زي الغرامة النسبية أو المصادرة ما بتعتبرش سابقة في العود، اللي بيعتبر سابقة في العود الحكم الصادر بعقوبات أصلية. كمان يشترط في الحكم ان يكون صادر في جنايه او جنحه في الاحكام الصادره في المخالفات. طبعا دي هنا ايه ما بتعتبرش سابقه في العقود عكس بعض التشريعات زي القانون البلجيكي. في الاحكام الصادره في المخالفات لا تصلح ان تكون سابقه في العقود زي ما قلنا، ويجب كذلك ان يكون الحكم صادر بعقوبه من عقوبات الجنايات او عقوبه الحبس او الغرام. ويلحق بعقوبة أو بيأخذ أحكام عقوبة الحبس عقوبة مراقبة الشرطة في الحالات اللي نص عليها الشارع أو المشرع كعقوبة أصلية في حالات جرائم التشرد على سبيل المثال. اشترط كمان أن يكون الحكم بايت زي ما قلنا، ويتحقق ده لما يكون غير قابل للطعن بأي طريقة
حكم نهائي وبات، وبالتالي لازم يكون حكم هنا ايه؟ نهائي وبات. وملاحظة ما نصت عليه المادة 36 في حالات في قانون حالات وإجراءات الطعن بالنار في بندها الثاني اللي تم استبدالها بالقانون 74 سنة 2007 فيما يتعلق باختصاص المحكمة أو أكثر محاكم جنايات محكمة استئناف القاهرة بنظر الطعون في أحكام الجنح الصادرة بالحبس مدة لا تجاوز السنتين أو بالغرامة التي لا يتجاوز حدها الأقصى 20,000 جنيه وفقا للضوابط اللي نصت عليها. وطبعا السبب في اشتراط ذلك انه طبعا الحكم البائت هو الحكم اللي لا يقبل التعديل او الغاء بما يعدد او يعني بيحدد بشكل قاطع المركز القانوني للمتهم. الشرط الاخير في الحكم ان يكون الحكم قائم وقت ارتكاب الجريمه، فما ينفعش يتم التعويل على حكم سقط بالعفو الشامل او برد الاعتبار او بفوات المده لمده 3 سنوات في حاله ايقاف التنفيذ دون الغائه، او بصدور قانون جديد بيجعل الفعل غير معاقب عليه او مباح، او اذا كان الحكم اما اذا كان الحكم قائم وقت ارتكاب الجريمه الجديده فان سقوط العقوبه المقضي بها بمضي المده او العفو عنها لا يحول دون احتسابها او اعتبارها في كسابقه في العود. الشرط الأخير إنه يكون لازم الحكم يكون صادر من محكمة مصرية مش محكمة أجنبية سواء عادية أو خاصة أو استثنائية. ده الشروط الخاصة بالحكم. الشروط الخاصة بالجريمة لازم تكون الجريمة التالية، يعني لازم يكون الجريمة التالية نفس شروط الجريمة السابقة، فيجب أنها تكون جناية جنحة تكون مستقلة فيها استقلال بينها وبين الجريمة السابقة، فإذا تحقق الارتباط بينهما ما تطبقش قواعد العود في هذه الحالة. عشان كده لا يتوافر الاستقلال بين الجريمتين إذا كان الجاني ارتكب الجريمة الجديدة بهدف التخلص من العقوبة المحكوم بها في الجريمة الأولى، لأن الجريمتين يمثلان اتجاه إجرامي واحد وليس اتجاه إجرامي جديد، فلا بالتالي لا يعد عائدا من يحكم عليه بعقوبة جناية أو جنحة ويرتكب جريمة الهروب من تنفيذها مثلا. هنا جريمة الهروب من تنفيذ العقوبة أو الهروب من السجن ما تعدش، أو الاثنين دول ما يعدوش ما يعتبروش في العود، أو الجريمة الجديدة ما تعتبرش هي اللي ما تعتبرش في العود، لأن هنا كانت مش مستقلة عن الجريمة اللي بسببها تم الهرب، فالجريمة الجديدة ما تعتبرش هنا سابقة في العود، ويستوي أن تكون الجريمة الجديدة تم أو وقفت عند حد الشروع. الشرط الأخير ثبوت ارتكاب الجاني لجريمة أمام المحكمة، وطبعا يجب لتوافر العود أن يثبت أمام المحكمة يعني للقاضي أن الجاني سبق ارتكاب جريمة حكم عليه من أجلها، وده طبعا بغرض أن المحكمة لا تبني حكمها إلا على الوقائع الثابتة في الدعوة، وليس لها أن تقيم قضاءها على أمور لا سند لها في الأوراق المطروحة. وثبوت العود هو واقعة قانونية يجب إقامة الدليل عليها بالمستندات، فإذا كان المتهم قد اعترف في التحقيق بأنه سبق عليه الحكم عليه في جريمة مثلا إحراز المخدرات دون أن تقدم النيابة العامة ما يثبت صحة ذلك أو طلب التأجيل نظر الدعوة لهذا الغرض، فإنه لا يقبل منها تعييب الحكم بأنه التفت عما تضمنه اعتراف المتهم في هذا الشأن، ومن ثم فيجوز للمحكمة استبعاد ظرف العود المانع من الأمر بإيقاف تنفيذ العقوبة مثلا على سبيل المثال. هذا فيما يتعلق بالعود سواء في حالاته أو ما يتعلق بحالاته أو شروطه العامة. في حد عنده أي استفسار فيما يتعلق بالعود قبل ما ننتقل إلى الموضوع التالي، وهو الفندم أو أسباب انقضاء الدعوة الجنائية وزوال أعثارها كآخر موضوع هنتكلم عليه في الشابتر ده؟ في حد عنده أي سؤال أو أي استفسار؟ أي سؤال أو أي استفسار؟ ممكن تشرح الشرط الثالث تاني؟ أنا مش سامع. الشرط الثالث يا دكتور، أنا شرط ثالث.
بتاع الشروط العامة للعود. الشروط العامة عايز تعرفي فيه ايه؟ الشرط الثالث. الشرط الثالث يا دكتور انهي شرط عشان ثالث ما فيهم؟ فهمتوش، انهي عشان شرط ما ثالث فيهم فهمتوش، متعلق بايه؟ قولي لي. ما انا ما سمعتش ايه اللي ما سمعتوش؟ اللي هو بتاع لو المحكمة سبق ارتكاب الجاني لجريمة انا مش امام سامعة يا المحكمة، دكتور. ولا هو ايه؟ اين الامر؟ ولا فيما يتعلق بالحكم؟ بالحكم يا دكتور. بالحكم. احنا قلنا يا بنتي يتعلق، لازم يكون حكم صادر بعقوبة. الحكم بالعقوبة لازم يكون بالإدانة بعقوبة أصلية. بعقوبة إيه؟ أصلية. يكون الحكم صادر في جناية أو جنحة، ويكون الحكم بقى أدل، ويكون الحكم كمان قائم وقت ارتكاب الجريمة الجديدة. قولي لي أنا واحدة فيهم اللي عايزة أشرحها لك وأشرحها لك تاني. ها؟ شكرا يا دكتور. شكرا. إيه؟ ما أنت ما شرحتلكيش لسه حاجة. ما هو انا هي في واحده اللي هي اول 4 شروط حضرتك شرحتهم، الشرط الثالث. لا اله الا الله. يا بنت شرط ثالث ايه؟ قولي لي انهي شرط من الشروط الخمسه اللي انا قلت عليهم دول؟ ثالث اللي الثالث. هو بتاع المحكمه. محكمه ايه؟ ان ثبوت ارتكاب الجاني لجريمه امام المحكمه؟ يبقى مش في الحكم بقى. طيب ثبوت سبق ارتكاب الجريمه لازم يكون بمعرفه المحكمه. يعني الكون الجريمه السابقه ثبت الكلام ده امام المحكمه. يعني ايه؟ يعني ان يثبت امام المحكمه ان الجاني سبق له ارتكاب الجريمه. اوكي؟ لان المحكمه عشان تحكم بان هذا المتهم عائد عود بسيط متكرر اعتياد، ما تبنيش عقيدتها على وقائع لم تطرح امامها، لا سند لها في الاوراق المطروحه امامها. ثبوت العود، انجي اللي معايا ولا مين؟ انجي يا دكتور. يا انجي، ثبوت العود، نعم. ثبوت العود لازم بيبقى حكم ايه؟ محكمة. حكم ايه؟ محكمة. المحكمة عشان يثبت لها الجريمة السابقة لازم يكون بناء على مستندات طرحت امامها. طرحت ايه يا انجي؟ قدامها. يعني النيابة ما ينفعش بس كده تقول ايه؟ ده هو ارتكب جريمة. فهماني؟ لكن ما تقدمش تمام. الدليل على كده. لازم تقدم الدليل المادي بأن هناك جريمة ارتكبها، سواء نوع الجريمة سواء العقوبة، وتثبت كمان عشان تطلب النيابة تطبيق أحكام العود، تثبت إيه؟ أن هذا الحكم السابق أصار نهائيا وباتا. الكلام أنت تمام. تثبته أنت قدام المحكمة يا إنجي. دور مين يا انجي؟ دور المحكمة، دور النيابة. تمام يا دكتور، شكرا لحضرتك. اللي مش فاهماه قولي اشرحه تاني. ماشي يا دكتور، حاضر. طيب حد عنده اي سؤال تاني؟ اي سؤال تاني؟ طيب هنتكلم على اخر موضوع في الشابتر ده يا ولاد، وهو الليميتيشن او التيرمينيشن او الابيتمنت، ابيتمنت اوف كريمنال بينالتي، اوف كريمنال بينالتي، او ما يطلق عليه اسباب انقضاء العقوبه الجنائيه. طيب in general there are many reasons for termination or expiry of criminal penalty. Built round or includes within its scope the death of convicted felon. Death of convicted felon. Or amnesty. Or termination. Or abandonment. هنتكلم النهارده يا اولاد على ال death of convicted felon as a purpose of termination or abatement
of the penalty. Of the penalty. As a reason of principle of personality of the penalty of the case, which is linked to principle of personality of criminal liability and personality of penalty. So, both of liability and the penalty are personal too. Are personal too. So, if it is recognized that a penalty will not achieve any of its purposes unless it is executed in on a particular unsentenced felon who is responsible, or the criminal prosecution provide evidence regarding to him or her responsibility. Him or her responsibility. So, as a reason of the principle of personality, principle of personality, which regulates either the liability, responsibility, applying a criminal penalty, charge. So, if it is recognized that a penalty will not achieve any of its purposes unless it is executed on a particular person or sentenced felon who is responsible for such crime. So, the death of such felon leads to me of achieving such purposes impossible. Okay. For such a purpose, death of sentenced felon shall terminate the criminal penalty on the basis of the French jurisprudence. French jurisprudence agrees that upon the death of the defendant, sentenced felon, the case loses its subject because the penalty is no longer than logic and principle. So, that the death of sentenced felon means that the case has lost one of its parts, that taking any action against him or her in the time where it is impossible for him or her to discuss and to defend him or herself make no sense in such a regard. So no penalty shall be imposed without trial in which accused could defend on himself. Defend of himself. So death penalty consider is a death is a personal extinguishing penalty cause for or extinguished cause for the penalty. Death as a consequence is one of personal reason of extinguishment of the criminal case. In other words, if there are more than one perpetrator, accomplice, and one of them died, such case will be extinguished relative to the deceased only without the any consequences for as accomplices or perpetrators. So if the deceased is a perpetrator in the crime and the principal offender of a number of the accomplice, the effect of death in such a regard shall be limited to the penalty of deceased only
it shall have no effect for other either perpetrators or accomplices. بنتكلم في النقطة دي يا أولاد على أو بنتكلم في الجزء ده من الشابتر على أسباب انقضاء العقوبة الجنائية. أسباب انقضاء العقوبة الجنائية زي ما قلنا يا أولاد بتكمن في الآتي: وفاة المجني عليه، وفاة المجني كسبب من أسباب انقضاء العقوبة الجنائية، تقادم العقوبة، العفو، سواء العفو طبعا عن العقوبة ورد الاعتبار، هم دول أسباب انقضاء العقوبة. أول سبب هنتكلم عليه وفاة المجني عليه، وفاة المحكوم عليه. طبعا أثر وفاة المحكوم عليه عن القضاء ده، إذا كانت الوفاة قد حدث فبالنسبة لوفاة المحكوم عليه كسبب لانقضاء العقوبة، احنا قلنا إن الوفاة إذا حدثت قبل الحكم البات، فإن التقادم في هذه الحالة بيلحق بالدعوى مش بالعقوبة، لأن هنا مفيش حكم نهائي وبات، عشان التقادم يلحق بالإيه؟ بالعقوبة. أوكي؟ يلحق بالدعوى. في هذه الحالة فإنه لا يجوز تنفيذ العقوبات المالية في هذه الحالة إذا كانت الوفاة قبل صدور الإيه؟ قبل صدور الحكم النهائي والبات. وفاة مين؟ وفاة الجاني، لأن الدعوة الجنائية في حد ذاتها قد انقضت بالوفاة. انقضت بإيه؟ بالوفاة. فهنا لا يتم تنفيذ حتى العقوبات المالية، فبالتالي ما بيكونش في سند لتنفيذ أي عقوبات مالية طالما حدثت الوفاة قبل صدور الحكم الإيه؟ إحنا بنفرق بين عقوبات المقيدة للحرية والعقوبات المالية. العقوبات المقيدة للحرية حتى لو الحكم صدر خلاص بتنقضي العقوبة بالتقادم، ركزوا معايا في النقطة دي عشان مهمة يا أولاد. طب العقوبات المالية؟ العقوبات المالية لو بعد صدور الحكم غير قبل صدور الحكم. قبل صدور الحكم انقضت الدعوة الجنائية بالوفاة، قضيت الدعوة الجنائية بالإيه؟ بالوفاة، فما بيكونش هنا في سنة لتنفيذ أي عقوبات مالية. العقوبات المالية حد هيقول لي طب هتنفذ إزاي؟ هقول لحضراتكم تنفذ على التركة وليس على الورثة، فلا تركة إلا بعد سداد الإيه؟ بعد سداد الديون. والعقوبات المالية دي لو صدر حكم بيها صدر حكم بيها وحدثت الوفاة بعد الحكم، هنا بتنفذ على إيه؟ بتنفذ على التركة مش على الورثة. الورثة هنا لا تنتقل لهم الالتزامات إلا المالية اللي على مورثهم بما فيها العقوبات المالية إلا في حدود التركة فقط. أما إذا حدثت الوفاة قبل الحكم بالعقوبة فلا تنفذ عقوبة، طبعا مش هتنفذ عقوبة مقيدة للحرية، ولا تنفذ العقوبات الإيه يا أولاد؟ العقوبات المالية. فلا يجوز الحكم إلزام الورثة بدفع قيمة الغرامات التي تحمل معنى التعويض، لأن الغرامات هنا ما زالت ملهاش صفة العقوبة طالما حدثت الوفاة إمتى؟ قبل الحكم البات. غير إنك هذه القاعدة لا تسري على التعويض المدني، تسري بس هنفرق هنا بين التعويض المدني وبين العقوبات الإيه؟ وبين العقوبات المالية. قلنا يا أولاد هناك فرق قبل كده بين التعويض وبين العقوبة. العقوبة المالية دي، العقوبة المالية دي بتروح لإيه؟ للدولة. التعويض بيروح للمضرور من الجريمة. أوكي؟ القاعدة دي ما بتسريش على التعويض المدني المحكوم به من المحاكم الجنائية، فبالتالي فإذا توفى المتهم بيتعين اختصام الورثة وإصدار الحكم هذه التعويضات في مواجهتهم، ولكن فقط في ما يتعلق أو في نطاق التركة، ولكن ما لا يلتزم هؤلاء الورثة بأداء هذه التعويضات إلا بالقدر اللي آل إليهم من التركة وليس من أموالهم الخاصة. أما إذا كانت الوفاة لاحقة على الحكم البات فإنه تؤدي إلى سقوط العقوبة المحكوم بها، غير أنه زي ما قلنا بيتم تنفيذ العقوبات المالية والتعويضات وما يجب رده والمصروفات، وقلنا الفرق بينهم، ولكن برضه كله بيكون في حدود الايه؟ التركة. ده يعني ايه؟ ده يعني ان العقوبات اللي بتنقضي بالوفاة هي العقوبات السالبة او المقيدة للحرية، اما العقوبات ذات الصبغة المالية لا تنقضي
بالوفاء. التعويض لا ينقضي بالوفاة ولكن ينفذ في حدود التركة، ينفذ في حدود التركة يعني في حدود أموال المحكوم عليه، هي الأولى بالسداد، فلا تركة إلا بعد سداد الديون زي ما قلنا، بتنفذ على هذه الأموال وما تبقى إذا كان هناك متبقي، هنا بيتم توزيعه على الورثة. فهذه العقوبات، العقوبات المالية، هي دين على التركة وليس الدين على الوارث، ولازم نحط النقطة دي في اعتبارنا. القاعدة المقررة في هذا الشأن أنه لا تركة زي ما قلنا إلا بعد سداد الديون، وأنه لا يجوز أن تتعدى الديون إلى مال الوارث اللي اكتسبه من جهده وليس انتقل إليه بالميراث، وإلا صارت وفاة المورث وبالا عليه، وبالتالي الحكم البيت القاضي بالمصادرة يؤدي إلى استبعاد المال المصادر من بين عناصر التركة المحكوم، تركة المحكوم عليه، ومن ثم يجري تنفيذه بمعزل عن هذه التركة ويؤدي صدوره إلى انتقال ملكيته إلى الدولة. هذا فيما يتعلق بالوفاة كسبب لانقضاء الدعوة الجنائية. هنتكلم على بعد كده على الميستيك او الاجنورانس اوف ديث والكونسيكونسز اللي هتترتب عليها، ولكن دي ان شاء الله هنأجلها لمحاضرة المحاضرة القادمة ان شاء الله.